في سبيل الله أو روحة خير من الدنيا وما فيها أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الأمي الصادق الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. شهادت ہے مطلوب و مقصود و مومن، نہ مال غنیمت نہ کشور کشائی، بنا کردند خسرت میں بخا کو خون غلطیدن، بنا کردند خسرت میں بخا کو خون غلطیدن، خدا رحمت کند این عاشقان پاک طینت را، شہادت کی حقیقت کو سمجھتے ہیں خدا والے، شہادت کی حقیقت کو سمجھتے ہیں خدا والے، شہادت خوب اس کی دے گئے ہیں کربلا والے، شہادت ایک نخیل لازوال اور غیر فانی ہے، شہادت خود ہی تفسیر حیات جاودانی ہے، تازہ خواہی داشتن گردہ ہے سینہ، تازہ خواہی داشتن گردہ ہے سینہ را، گاہے گاہے باز خائیں قصہ پاری نرا۔ محترم دوستو، اج جی نشست سبط پیمبر فرزند حیدر جگر گوشہ بطول نواسہ رسول امام المجاہدین حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ جے مناقب فضائل ۽ شہادت جے لاءِ وقف آهي۔ شل اللہ تبارک و تعالی اساں کھے امام عالی مقام جے سیرت ۽ کردار کھے سمجھݨ جی توفیق عطا فرمائے۔ اڄ ماں ان حسین جی سیرت بیان ٿو ڪيان جنهن حسين جي باري ۾ سيد ڪائنات فرمايو الحسين مني وانا من حسين۔ اللهم أحب من أحب حسينا أو كما قال النبي صلى الله عليه وسلم۔ ٻنهي جهانن جو سردار ٿو فرمائي حسين ماں ماں ہے، ماں حسين ماں، خاندان ساڳو، اساں جو نسل ساڳو، اساں جو سلسلو ساڳو، قریش ساڳو، بنو ہاشم ساڳو۔ ٻنهي جهانن جو سردار فرمائي ٿو الحسين مني وأنا من حسين۔ اللهم أحب من أحب حسينا۔ او دنیا وارو، حسین ماما ہے، ماں حسین ماں، خاندان ساگو، قرابت ساگی، نسل ساگو۔ اے ان کھاں پو پیغمبر تو فرمائے اللهم أحب من أحب حسينا۔ او منهنجا خدا، جيڪو حسين سان محبت ڪري تون رب ان سان محبت ڪجائين۔ اڄ مان ان حسين جي سيرت بيان ٿو ڪيان جو ٻنهي جهانن جو سردار حضرت عربي عليه الصلوة والسلام جي خدمت اقدس ۾ حضرت حذيفه سائين موجود آ، چئي ٿو حضرت حسن سائين اچي ويو، حضرت حسين سائين اچي ويو، منهنجي سائين جي سامهون ويٺا آهن. سيد ڪائنات صلي الله عليه وسلم جون نظرون پنهنجي شهزادن جي چهرن ۾ هن. سيد ڪائنات صلي الله عليه وسلم جو چهرو مسرت جي ڪري چوڏهين تاريخ جي چنڊ کان وڌيڪ ٿو چمڪي. مان عرض ڪيم الله جا نبي اڄ ڏاڍو خوش آهيو، الائي ڇا جي ڪري وڌيڪ خوشي آ؟ سيد ڪائنات فرمايو وڪيف لا اسر وقد اتاني جبريل فاخبرني ان الحسن والحسين سيدا شباب اهل الجنه. منهنجي سائين فرمايو حذيفه مان اڄ به خوش نه ٿيان ته ڪڏهن خوش ٿيندس؟ هاڻي هاڻي جو مسئلو آ، هي حسن منهنجي سامهون آيو، هي حسين منهنجي سامهون آيو، مان اڃا نظر ئي مس ڪيم، پنهنجي پيارن نواسن جي پاڪ چهرن ۾ جبريل آيو ۽ خدا جو پيغام کڻي آيو ته پاڪ محمد رب سائين تنهنجي انهن ٻنهي نواسن کي جنت جي جوانن جو سردار بڻائي ڇڏيو. اڄ مان ان حسين جي سيرت بيان ٿو ڪيان، خدا جو قسم حضرت رسول الله صلي الله عليه وسلم جن حضرت حسين ابن علي رضي الله تعالٰي عنه جي بچپن جي زماني ۾ پنهنجي گهر کان نڪري ڪري اما فاطمه سائڻ جي گهر جي قريب ٿا وڃن. حضرت حسين سائين جي روئڻ جو آواز پاڪ پيغمبر جي ڪنن تي پيو آ. ننڍڙو معصوم ٻچو آ نه حسين. سيد ڪائنات صلي الله عليه وسلم پنهنجي پياري حسين جي روئڻ جو آواز ٻڌو ۽ منهنجو سائين برداشت نه ڪري سگهو ۽ منهنجو سائين ٿو فرمائي يا فاطمه الم تعلمي ان بڪاه يؤذيني. او فاطمه منهنجي حسين ٻچي کي چپ ڪراء، توکي خبر ناهي ته حسين بيچين ٿي ويندو آ ته مان محمد جو قرار به ختم ٿي ويندو آ. اڄ مان ان حسين جي سيرت بيان ٿو ڪيان. حضرت عمر سائين ٿو فرمائي مان رستي ۾ وڃان ٿو، سيد ڪائنات صلي الله عليه وسلم جن منهنجي سامهون ٿا اچن، مان نظر ڪيم منهنجي سائين جي هڪڙي ڪلهي جي مٿان حسن سائين سوار آ، ٻئي ڪلهي جي مٿان حسين سائين سوار آ، ڏاڍي خوشي جو عالم آ، مان مرڪي ڪري چيم نعم الفرس تحتڪما، او حسن سائين ۽ حسين سائين واهه جي سواري هٿ ڪئي اٿو، واهه جو وقت آ توهان جو، اهڙي سواري ڪائنات ۾ نه ڪنهن کي ملي نه ملندي. جڏهن سيد ڪائنات صلي الله عليه وسلم منهنجا اهي لفظ ٻڌا، منهنجي سائين فرمايو عمر سچ ٿو چئي، هن سواري جهڙي سواري ڪائنات ۾ ٿيڻي ڪانهي، پر نعم الفارسان هما، او عمر سواري ته عزت واري آ، پر عمر اهي ٻئي سوار به شان وارا ٿي. اڄ مان ان حسين جي سيرت بيان ٿو ڪيان، خدا جو قسم جيڪو تني تنها مڪي مديني کي ڇڏي ڪري ڪرب و بلا جي ريگزار زمين ۾ آيو، ڇا جي ڪري؟ جي حق و صداقت جو بول بالا ٿئي. اهو حسين جنهن 72 ساٿين سان گڏ پنهنجي جان کي هٿيلي تي رکي ڪري الله جي رستي ۾ پنهنجي جان کي قربان ڪيو ۽ اهو عزم، اهو ارادو، اها توڪل ڪلمي پڙهڻ وارن کي ٻڌائي ويو ته الله جي رستي جي خاطر جان قربان ڪجو پر ظالم جي بيعت نه ڪجو. منهنجا محترم دوستو، امام عالي مقام جي سيرت ۽ امام عالي مقام جو ڪردار خدا جو قسم ڪي گهڻيون نشستيون کپن، مان مختصراً عرض ٿو ڪيان. ام الفضل ابن عباس سيد ڪائنات صلي الله عليه وسلم جي خدمت ۾ بچپن جي زماني ۾ حضرت حسين کي کڻي آئي. سيد ڪائنات صلي الله عليه وسلم جن حسين سائين کي پنهنجي هٿن ۾ ورتو. حسين سائين جي لبن کي چميون ٿا ڏين، رخسارن تون بوسا ٿا وٺن. بس مستي جو رنگ آ، محبت جو ڍنگ آ، عجيب رحمتن جو نزول آ. ان خوشي جي عالم ۾ اوچتو اوچتو سيد ڪائنات صلي الله عليه وسلم جي اکين مبارڪن مان ڳوڙها پاڻي جا ٽمي پيا. ام الفضل ابن عباس عرض ٿي ڪري الله جا رسول بأبي انت و امي ما يبڪيڪ. صديق، منهنجو ابو به توهان تان گهور وڃي، منهنجي امان به توهان تان گهور وڃي. سائين هاڻي هاڻي خوشي جو ايڏو مظهر هو، غم ڇا جي ڪري اچي ويو؟ سيد ڪائنات فرمايو، ام الفضل کي، ام الفضل، هاڻي هاڻي جبريل آيو ان خوشي جي عالم جي وچ ۾، فاخبرني ان امتي ستقتل ابني هذا واتاني بتربة من تربة حمراء. او ام الفضل، ان خوشي جي عالم ۾ جبريل آيو ۽ مان کي چيو، محمد ڪريم صلي الله عليه وسلم، پنهنجي ٻچي سان پيار ڪري وٺ، لبن کي چوسي وٺ، رخسارن تي بوسا ڏئي وٺ، پنهنجي پاڪ ٻچي کي پنهنجي ڀاڪر ۾ کيڏائي وٺ، پنهنجي پاڪ ٻچي سان محبت ۽ پيار ڪري وٺ. عنقريب اهڙا ماڻهو ٿيندا، ڪلمو ته تو تي پڙهندا، پر تنهنجي ان پاڪ فرزند کي شهيد ڪندا. سيد ڪائنات فرمايو، فاخبرني ان امتي ستقتل ابني هذا واتاني بتربة من تربة حمراء. جبريل مان کي پنهنجي ان معصوم ٻچي جي شهادت جي خبر ٻڌائي آ، مون کي ڳاڙهي رنگ جي مٽي به ڏيکاري آ، ان جي ڪري مان محمد ڪريم جي اکين ۾ ڳوڙها اچي ويا آهن. خدا جو قسم، حسين سان پيغمبر کي ايڏو پيار آ، حسين سان پيغمبر کي ايڏي محبت آ، حسين سان پيغمبر کي ايڏو قرب آ، جو سيد ڪائنات صلي الله عليه وسلم جن هڪ دفعي سجدي جي حالت ۾ هن، امام عالي مقام پاڪ پيغمبر جي ڪلهن تي چڙهي ٿو اچي، ليڪن سيد ڪائنات امام عالي مقام جي لهڻ جو انتظار ٿا ڪن. منهنجا محترم دوستو، جيڪڏهن ڪو پنهنجو پاڻ کي حسين جو عاشق سڏرائي ٿو ته ان تي فرض آ ته حسين جي سيرت کي زنده ڪري. حسين جو عاشق اهو جيڪو زنده آهي ته مجاهدن وانگر. حسين جو عاشق اهو جيڪو زنده رهي ته مجاهدن وانگر ۽ مري ته شهيدن وانگر. مري شهيد هو، ماري اگر تو غازي هو. مري شهيد هو، ماري اگر تو غازي هو. یہ راہ وہ ہے جس میں هر طرح سے سرفرازي هو. چئي ٿو تمهي سي اي مجاهدو دين ڪا ثبات هي، شهيد ڪي جو موت هي وہ قوم ڪي حيات هي. اڄ اچو، امام عالي مقام کي اگر خراج عقيدت پيش ڪرڻ چاهيو ٿا ته اڄ امام جي نقش قدم تي هلڻ جو قسم کائو. جيڪڏهن امام عالي مقام جي خراج عقيدت جي پيش ڪرڻ جي لاء هتي آيا هو ته اڄ امام عالي مقام جي ڪردار کي زنده ڪرڻ جي لاء رب سان وچن ڪيو. امام عالي مقام مسجد کي آباد ڪيو هو، اڄ تون مڪانن کي آباد ٿو ڪرين. امام عالي مقام پردي جو حڪم ڏنو هو، اڄ تون پرديدار عورتن کي بي پرده ٿو ڪرين. امام عالي مقام پنهنجي سيني کي خدا جي قرآن جي محبت سان معمور ڪيو هو، اڄ تون قرآن وارن سان بغاوت ٿو ڪرين. امام عالي مقام پنهنجي مٿي مبارڪ جي مٿان پٽڪو رکيو هو، اڄ تون هي ڏاڏيهاڙا پٽڪي ۾ ٿو گذارين. امام عالي مقام جي چهري تي توکي پاڪ محمد جي سنت نظر ايندي، ليڪن اڄ تون پنهنجو چهرو يهودين ۽ نصارن وانگر ٿو بڻائين. اڄ پاڻ کي اگر تون امام عالي مقام جو محب ٿو چورائين ته اچ نه، امام عالي مقام جي سيرت کي زنده ڪر، امام جي ڪردار کي زنده ڪر، امام جي نقش قدم تي هلي ڏيکار، امام وارو جذبه جهاد پيدا ڪر. خدا جو بندو چئي ٿو، تاصل امام وانت تظهر حبه هذا لعمري في الزمان بديع. لو كان حبك صادقا لأطعته إن المحب لمن يحب يطيع. اڄ تون هاء حسين ڪر ته مان واهه حسين چوان. اچ تون حسين تي پٽڪو ڪر ته مان حسين جي پٽڪي ۽ دستار جي عزت ۽ فضيلت کي نمودار ڪيان. اچ تون پردي وارن عورتن کي بي پرده ڪر ته مان توکي حسين جي سنت تي هلندي پردي جو سبق سيکاريان. اچ تون مڪان کي آباد ڪر ته مان توکي حسين جي مسجد جي عزت ۽ ناموس سمجهايان. اچ تون قرآن کي ڇڏي ڪري مرثين تي اعتبار ڪر ته مان توکي حسين وارو قرآن ٻڌايان. رب سائين ٿو فرمائي پنهنجي ڪلام مقدس ۾، فرمائين ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء عند ربهم يرزقون فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم الله خوف عليهم ولا هم يحزنون يستبشرون بنعمة من الله وفضل وأن الله لا يضيع أجر المؤمنين. سڀئي چئو ته قرآن سچو، ڏاڍيان چئو. عشق ۽ محبت جي دعويٰ ڪرڻ وارا رڳو اڄ نه آهن، ان وقت به هيا. خط لکيائون امام سائين کي ته سائين يزيد قبول ناهي، تون اچ. هزارين خط لکيائون ڪي اسان تنهنجا عاشق هون، تون اچ نه. اسان تنهنجا محب هون، تون اچ نه. سائين اسان تنهنجا فريفته هون، تون اچ نه. اسان کي يزيد جي امارت قبول ناهي، يزيد جو اقتدار قبول ناهي. پنهنجي ساٿين سان مشورو ٿو ڪري امام عالي مقام حضرت عباس ٿو فرمائي، او منهنجا ڀائٽيا حسين الڪوفي لا يوفي، انهن ڪوفين تنهنجي ابي سان به وفا ڪون ڪئي، توسان به وفا ڪون ڪندا. ليڪن امام عالي مقام فرمايو، مان واعدو ڪري چڪو هان، هاڻي سر وڃي ته وڃي، پر نواسه محمد وعدي خلافي نه ڪندو. سڀ چئو سبحان الله. سن 60 هجري ۾ 3 شعبان سن 60 هجري تي امام عالي مقام سيد ڪائنات صلي الله عليه وسلم جي پاڙي کان موڪلايون ٿو وڃي ڪعبة الله جي طرف ۽ مڪي مڪرمه ۾ پهچي ڪري ڪعبة الله جو طواف ڪري سنگت کان موڪلائي ڪري هاڻي ڪربلا جو ارادو ٿو ڪري. حضرت مسلم بن عقيل کي ٿ موڪلين ته اڳ ۾ وڃي ڪري انتظام ڪر، هن جو حال احوال معلوم ڪر. حضرت مسلم بن عقيل آيو، ڏاڍو وڏو استقبال ٿا ڪن، هزارن جي تعداد ۾. رب جو قسم اگر ڪربلا جي تاريخ کي پڙهندؤ، امام جي وفا به پڙهندؤ ته دنگ رهجي ويندؤ، پر ڪوفين جي دغا پڙهندؤ ته به دنگ رهجي ويندؤ. حضرت مسلم بن عقيل جو استقبال ٿا ڪن، امام عالي مقام اڃا پٺتي آ، وادي بطن رمله تي پهتا، پنهنجي رضائي ڀاء عبدالله بن يقطين کي ٿا موڪلين ته تون به وڃي ڪري مسلم بن عقيل سان تعاون ڪر. اڳتي وادي سالويه تي پهتا، خبر پئي ته ظالمن مسلم بن عقيل کي تمام دردناڪ نموني سان شهيد ڪري ڇڏيو. امام عالي مقام فرمايو، انا لله وانا اليه راجعون. مسلم بن عقيل جي شهادت تي امام پٽڪو ناهي ڪيو. جڏهن امام پٽڪو ناهي ڪيو ته اسان به پٽڪو چئو نه ڪنداسين. ڏاڍيان چئو، اگر پٽڪو جائز هجي ها ته سيد ڪائنات جي وفات تي امام عالي مقام پاڻ ڪري ها. اگر پٽڪو جائز هجي ها سيد ڪائنات جي وفات تي اهل بيت پاڻ ڪري ها. اگر پٽڪو جائز هجي ها سيد ڪائنات جي وفات تي ابو بڪر عمر عثمان علي پاڻ ڪن ها. اگر پٽڪو جائز هجي ها سيد ڪائنات جي وفات تي اما فاطمة الزهرا ته ضرور ڪري ها. اگر پٽڪو جائز هجي ها۔ سيد ڪائنات جي وفات تي اما عائشه ته ضرور ڪري ها، اگر پٽڪو جائز هجي ها. پاڪ محمد جو خاندان سيد ڪائنات جي وفات تي ته پٽڪو ضرور ڪري ها، اگر پٽڪو جائز هجي ها. ابوبڪر جي وفات تي صحابي پٽڪو ڪن ها، عمر جي شهادت تي ساٿاري پٽڪو ڪن ها، عثمان جي شهادت تي خانوادي وارا پٽڪو ڪن ها، ته علي جي شهادت تي پاڪ محمد جي گهراڻي وارا پٽڪو ڪن ها. اگر صحابين پٽڪو ناهي ڪيو، اهل بيت پٽڪو ناهي ڪيو، آل رسول پٽڪو ناهي ڪيو، ابوبڪر، عمر، عثمان ۽ علي پٽڪو ناهي ڪيو، عباس پٽڪو ناهي ڪيو، حسن سائين حسين سائين پٽڪو ناهي ڪيو، اما عائشه ۽ اما فاطمه پٽڪو ناهي ڪيو، ته چئو اسان به پٽڪو نه ڪنداسي. ڏاڍيان چئو. دين اهو آ جيڪو پيغمبر جي قدمن مان ملي، دين اهو آ جيڪو صحابه جي خدمت مان ملي، دين اهو آ جيڪو ابوبڪر، عمر، عثمان ۽ علي وٽان ملي، دين اهو آ جيڪو عائشه ۽ فاطمه وٽان ملي، دين اهو آ جيڪو حسن ۽ حسين وٽان ملي. اهي ته ائين ٿا چون ته صبر ڪيو، ڇو ته قيامت جي ڏهاڙي صبر ڪرڻ وارن جي مٿان سلام جا آواز ايندا. رب ٿو فرمائي، يدخلون عليهم من ڪل باب سلام عليڪم بما صبرتم. سڀ چئو ته قرآن سچو آ. ڏاڍيان چئو نه. رب ٿو فرمائي، ان الله مع الصابرين. رب ٿو فرمائي، الا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. قرآن ته ائين ٿو چئي ته رب صبر ڪرڻ وارن سان گڏ آ. قرآن ته ائين ٿو چئي جيڪي صبر ڪندا قيامت جي ڏهاڙي جنت جي اٺن ئي دروازن مان انهن تي السلام عليڪم جو آواز ايندو. چئو سبحان الله. قرآن ته ائين ٿو چئي ته ڪامياب اهي آهن جن کي ايمان هجي، جيڪي چڱا ڪم ڪن، جيڪي حق پهچائين ۽ جيڪي تڪليفن تي صبر ڪن. چئو اسان صبر ڪنداسين. ڏاڍيان چئو. منهنجا محترم دوستو، امام عالي مقام کي خط لکي گهرايائون. مسلم بن پهتو نه ڪوفي ۾، ڪربلا جي قرب و جوار ۾ زبردست استقبال ڪيائون، ليڪن جڏهن ظالمن اک پٽي ابن زياد تشدد جو آغاز ڪيو ته اهي هٿ سان خطن لکڻ وارا هٿن ۾ تلوار کڻي ڪري امام جي دشمنن جي صف ۾ بيهي رهيا. امام جي عشق جا دعويدار ڪاڏي ويا ان وقت؟ زباني لبارن هڻڻ وارا ڪاڏي ويا ان وقت؟ زهرا جي پاڪ چادر تي تجارت ڪرڻ وارا ۽ پنهنجي مذهبي دڪان کي چمڪائڻ وارا. امام عالي مقام جڏهن وادي ثعلبيه ۾ پهتو، اتي خبر پئي ته مسلم شهيد ٿي ويو، عبدالله بن يقطين به شهيد ٿي ويو، يعني امام عالي مقام جو رضائي ڀاء. امام عالي مقام فرمائي ٿو، ڪا شيء ناهي، انا لله وانا اليه راجعون. منهنجا محترم دوستو، امام عالي مقام چوٿين، پنجين، ڇهين، ستين تاريخ اتي قيام ڪيو آهي. ستين تاريخ تي هنن پاڻي بند ڪري ڇڏيو. اٺين، نائين، ڏهين، ٽي ڏهاڙا پاڻي بند رهيو آهي. ستين تاريخ ڪجهه لشڪر ڪشي ٿي، ليڪن وري ڪجهه ٺاپر ٿي وئي. ڏهين جي صبح تو صف بندي ٿي وئي، جنگ جو اعلان ٿي ويو. امام عالي مقام ميدان تي نڪري ڪري اڄ پنهنجي مقتل ۾ خطبو ٿا ڏين. فرمائن ٿا، ظالمو مان کي سڃاڻو نٿا ته مان ڪير هان؟ جنهن نبي تي ڪلمو پڙهيو اٿو مان ان پاڪ محمد جو نواسو هان، ڪجهه شرم ته ڪيو. جنهن محمد تي ڪلمو پڙهيو اٿو اهو پاڪ محمد منهنجي لبن تان بوسا وٺندو هو، ڪجهه حيا ته ڪيو. جنهن سيد ڪائنات صلي الله عليه وسلم جو پاڻ کي امتي ٿا سڏرايو، ان پاڪ محمد منهنجي رخسارن تان بوسا ورتا آهن، انهن ڏهاڙن کي ته ياد ڪيو. ليڪن هنن جو حياء ختم ٿي چڪو هو، پاڻي سڪي چڪو هو، تيراندازي شروع ٿي وئي، جن لبن تي پاڪ محمد جا لب لڳا ها، اڄ انهن چپن تي دشمن جا تير ٿا لڳن، جن رخسارن تي سيد ڪائنات صلي الله عليه وسلم جن پنهنجي ٻچي حسين سان پيار ڪيو هو، اڄ اتي تلوارن جا وار ٿا ٿين. سڀ کان اول عزت رسول مقبول جي ميدان ۾ حضرت مسلم جا فرزند آيا، لڙدي وڙدي شهيد ٿي ويا. हज़रत मुस्लिम जा भाइर आया, विढ़ंदे विढ़ंदे शहीद थी विया। अब्दुल्ला इब्ने अली, उस्मान इब्ने अली, जाफर इब्ने अली आया, विढ़ंदे विढ़ंदे शहीद थी विया। हज़रत अब्बास आयो, इज़्ज़त रसूल मकबूल जे मैदान में विढ़ंदे विढ़ंदे अल्लाह खे प्यारो थी वियो। हज़रत अली अकबर मैदान में आयो, जंहिंजो चेहरो सैयद कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम जे पाक चेहरे वांगुरु हो। मैदान ते निकिरी करे दुश्मन खे पुकारे करे चवे थो जो खुदा जे बंदे लफ़्ज़नि खे ईअं मुंतकिल कयो आहे त मेरी तलवार की ज़द में न आओ, हट जाओ, मेरी तलवार की ज़द में न आओ और हट जाओ, कहीं ऐसा न हो तलवार की तेजी से कट जाओ, मैं फर्जंदे हुसैन इब्ने अली हूँ, जानते होंगे, शुजाए हाशमी हूँ, तुम मुझे पहचानते होंगे, अदू समझे कि शायद फिर अली ये मुर्तज़ा है, मुकाबिल आने वालों के लिए बनकर कज़ा है। विढ़ंदे विढ़ंदे हज़रत अली अकबर भी अल्लाह के प्यारो थी वियो। पंहिंजे मासूम बच्चे अली असगर खे खणी आया। टिनि ॾिहाड़नि जी उञ जे करे हालत क़ाबिल रहम ही। कंहिं रड़की त हाणे हुसैन पाणी ढुक थो वठणु अचे। हज़रत हुसैन फरमायो, पाणी घुरण नथो अचां, मतां मासूम ताईं न पहुची सघो, पंहिंजे मासूम खे पाण मक़तल ॾे वरितियो थो अचां। हज़रत अली असगर खे नेज़ो हयो, अल्लाह खे प्यारो थी वियो। सभ खां आख़िर में इमाम आली मक़ाम पाण बचा आहिनि, घर वारनि खे सब्र जी वसीयत था कनि। पोयों ख़ैमनि खे बाहि लॻी आहे, फरमाइनि था कुझु बि थिए लेकिन पर्दे खे तर्क न कजो, मैदान ते न निकिरिजो, मां तव्हांखे वसीयत थो कयां त ॿाहिरि तव्हां न अचिजो, असांखे पंहिंजे हाल ते छॾियो ऐं अल्लाह जी कुदरत थींदो उअं ई जीअं रब खे मंज़ूर हूंदो। कीअं थींदो? जीअं तोखे वणे करण, जीअं ख़ुदा खे वणे। ॻाल्हायो छो नथा? नबी, वली, गौस, कुतुब, अबदाल सभु जीअं उहे चाहिनि उअं ई न थींदो, थींदो उअं ई जीअं रब चाहे। यूसुफ जे भाइरनि जो इरादो हिकु हो, लेकिन रब जो इरादो ॿियो हो। यूसुफ जे भाइरनि जो इरादो हिकु हो, पर रब जो इरादो चओ ॿियो हो। इब्राहिम जो इरादो हिकु हो, पर ख़ुदा जो इरादो चओ ॿियो हो। इस्माइल जो इरादो हिकिड़ो हो, पर रब जो इरादो चओ ॿियो हो। हुसैन त कंहिं ॿिए इरादे सां आयो त मां अॼु ज़ालिमनि खे ख़तमु करे छॾींदुसि, पर ख़ुदा जो इरादो चओ ॿियो हो। फरमाई, वल्लाहु ग़ालिबुन अला अम्री। ख़ुदा जी कुदरत खे, अल्लाह जी ताक़त ऐं बेनियाज़ी खे मुलाहिज़ा कयो। रब तो फरमाया, वल्लाहु ग़ालिबुन अला अम्रिही वलाकिन्न अक्सर अन्नास ला यअलमून। हुसैन घर वारनि खे वसीयत करे मैदान ते निकिरी थो अचे। चओ मूंखे निमाज़ पढ़ण छॾियो। अॼु जेके हुसैन जे इश्क जी दावा था कनि, अथनि का निमाज़ नसीब? ॻाल्हायो छो नथा? हुसैन जो आशिक़ उहो आहे जेको निमाज़ी हुजे। हुसैन जो आशिक़ उहो आहे जंहिंजे चेहरे ते पाक मोहम्मद जी सुन्नत हुजे। हुसैन जो आशिक़ उहो आहे जेको मकान खे न पर मस्जिद खे आबाद करे। हुसैन जो आशिक़ उहो आहे जेको मर्सियनि ते एतमाद न करे पर ख़ुदा जे क़ुरान ते एतमाद करे। हुसैन जो आशिक़ उहो आहे जेको मुजाहिदी न करे पर मुजाहिदी करे। असां इमाम आली मक़ाम जे किरदार खे सम्झो। जे तव्हांखे निमाज़ पढ़ण त छॾियो, ऐं इन्हनि सजदनि जो ज़िक्र कयो आहे न ख़ुदा पंहिंजे क़ुरान में। रब फरमायो, मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीन माअहू अशिद्दाउ अलल कुफ़्फ़ार रुहमाउ बैनहुम तराहुम रुक्कअन। سجدا يبتغون فضلا من رب اگر تون ان ڳالهه ۾ راضي آن ته حسين کي انڪار ڪونهي. چئو سبحان الله. ڏاڍيان چئو. سجدي کان اٿي ڪري دشمن ڏي تڪن ٿا، جٿي جو جٿو حملو ٿو ڪري، امام عالي مقام الله کي پيارو ٿي ٿو وڃي. سڀ چئو انا لله و انا اليه راجعون. 72 ساٿين جي جسمن کي ڌڙن کان، گردن کان جدا ٿا ڪن، جسمن تي گهوڙن جون ٽاپون ٿا گهمائين ۽ امام عالي مقام جي سر کي نيزي جي نوڪ تي ٽنگي ٿا بيهارين. واهه خدا تنهنجي عظمت ۽ بي نيازي! اهو حسين جنهن جي لبن تان محمد چميون وٺندو هو، اڄ اهو نيزن جي نوڪ تي بيٺو آ. مڃيوسين تون بي نياز آن. ۽ امام عالي مقام اڄ توحيد جو اهو نقطو سمجهائي ڇڏيو ته ٻڌو منهنجي پاڪ محمد تي ڪلمي پڙهڻ وارو اگر سچا مريد هو منهنجي پاڪ محمد جا، ناني محمد جا، سائين محمد جا ته مان وانگر گردن ڪٽائي ڇڏجو پر غير الله جي بيعت نه ڪجو. چئي ٿو ڪٽا ڪر گردن، ڪٽا ڪر گردن بتلا گئي هين ڪربلا والي، ڪٽا ڪر گردن بتلا گئي هين ڪربلا والي، ڪڀي بندي ڪي آگي جهڪ نهين سڪتي خدا والي، ڪٽا ڪر گردن بتلا گئي هين ڪربلا والي، ڪڀي بندي ڪي آگي جهڪ نهين سڪتي خدا والي. ۽ خدا جو بندو چئي ٿو، اي ڪربلا ڪي خاڪ اس احسان ڪو نه ڀول، ڪربلا ڪي خاڪ اس احسان ڪو نه ڀول، تڙپي هي تجهه پي لاشي جگر گوشه بتول، اسلام ڪي لهو سي تيري پياس بجهه گئي، اسلام ڪي لهو سي تيري پياس بجهه گئي، سيراب ڪر گيا تجهي خون رگي رسول. خدا جو بندو چئي ٿو، جو دکتي آگ ڪي شعلون پي سويا وو حسين، جو دکتي آگ ڪي شعلون پي سويا وو حسين، جو جوان بيٽي ڪي ميت پي نه رويا وو حسين. چئو سبحان الله. چئي ٿو جو دکتي آگ ڪي شعلون پي سويا وو حسين، جو جوان بيٽي ڪي ميت پي نه رويا وو حسين، جس ني سڀ ڪجهه کو ڪي ڦر ڀي ڪجهه نه کويا وو حسين، چل بسا ليڪن نه ڪي دشمن ڪي بيعت وو حسين، هنس ڪي جس ني پي ليا جام شهادت وو حسين، واه حسين اب تڪ گل افشان هي تيري همت ڪا باغ، آنڌيون ۾ جل رها هي اب تلڪ تيرا چراغ، چئي ٿو مرتبه اسلام ڪا جس ني دوبالا ڪر ديا، مرتبه اسلام ڪا جس ني دوبالا ڪر ديا، خون سي اپني دو عالم ۾ اجالا ڪر ديا. منهنجا محترم دوستو، حسين جي زندگي جهاد جو سبق آ، حسين جي زندگي مڙسي جو سبق آ، حسين جي زندگي غيرت جو سبق آ، حسين جي زندگي ضمير فروشي جو نه پر ضمير کي مٿي ڪري الله جي رضا حاصل ڪرڻ جي لاء دشمن کي للڪارڻ جو سبق آ. ادا شهادت ڪاميابي آ ڪه نه ناڪامي؟ ڳالهايو ڇو نٿا؟ پوء هي اسان وارا يار هنن ڏهاڙن ۾ جيڪي هي تماشا ٿا ڪن. الله اڪبر. توهان امامن جا جلوس ٿا ڪڍو، انشاء الله اسان توهان جا جلوس ڪڍنداسين. ڇا سمجهو آ توهان اهل بيت رسول جي پاڪ بيبن جا نالا وٺي ڪري بازارن ۾ وڪرايو ٿا؟ انهن ڏهاڙن ۾ امامن جي عشق جو لبادو پائي، سرخيون ۽ ڪجل پائي ڪري اڄ امامن جو پٽڪو ٿيون ڪن. امير شريعت عطاء الله شاهه بخاري فرمائي پيو، اگر پٽڪو اهڙي ئي عبادت آ ته انهن غليظ عورتن کي پري ڪيو. منهنجو امام پاڪ هو. منهنجو امام ڏاڍيان ڇا؟ اسان جو امام. ڪنهن به غليظ ماڻهوء کي امام جي پاڪ نالي کڻڻ جو حق ناهي. ڪنهن به پليت ماڻهوء کي امام عالي مقام جي پاڪ نالي کڻڻ جو حق ناهي. اڄ اسان جي امام عالي مقام سان اهو حشر ٿا ڪيو، ڀنگن پيئڻ وارا، چرسن پيئڻ وارا، هيروئن پيئڻ وارا، عزتن کي نيلام ڪرڻ وارا، اڄ امام عالي مقام جي خاندان جي پاڪ بيبين جا نالا وٺي ڪري بازارن ۾ انهن کي بدنام ٿا ڪن. اوف هجي توهان جي ايمان ۽ توهان جي اسلام تي. ڪاڏي ٿو وڃي توهان جو عقل؟ ڪاڏي ٿي وڃي توهان جي سمجهه؟ ڪاڏي ٿو وڃي توهان جو شعور؟ حيدر ڪرار فرمايو، من جدد قبرا، ٻڌايان نه؟ حيدر ڪرار ٿو فرمائي، من جدد قبرا ومثل مثالا فقد خرج عن الملة. جيڪو قبر جي تجديد ڪري، فوٽو قبر جو ٺاهي، مثال ٺاهي، فرمايو، من جدد قبرا ومثل مثالا فقد خرج عن الملة، جيڪو قبر جي تجديد ڪري، سوانگ ۽ تعزيو بڻائي، علي مرتضيٰ ٿو فرمائي، مان کي رب جو قسم ته منهنجي پاڪ محمد جي امت مان نڪري ويو. منهنجي فتويٰ ناهي، منهنجي فتويٰ ناهي. اچو! امام جعفر صادق سائين فرمائي ٿو، ليس لاحد ان يحد اڪثر من ثلاثة ايام الا المرأة علي زوجها حتي تقضي عدتها او ڪما قال النبي صلي الله عليه وسلم. سيد ڪائنات جي حوالي سان امام جعفر صادق ٿو فرمائي، ڪنهن به ماڻهوء کي اجازت ناهي جو ڪنهن به فوتيء تي ٽن ڏهاڙن کان وڌيڪ پٿر ڪري. فرمايو، ها عورت کي اجازت آ ته پنهنجي مڙس جو پٿر ڪري جيستائين عدت پوري ٿئيس. منهنجا محترم دوستو! علي مرتضيٰ فرمايو، الصبر من الايمان بمنزلة الراس من الجسد. من لا صبر له لا ايمان له. حضرت علي مرتضيٰ ٿو فرمائي، صبر جو ايمان سان ائين تعلق آ جيئن گردن جو ڌڙ سان تعلق آ. جنهن کي صبر ڪونهي ان کي ايمان ڪونهي. مان نٿو چوان، علي مرتضيٰ ٿو چئي. ۽ مان توکي ان جي صبر جو عالم ٻڌايان ته تنهنجون رڙيون نڪري وينديون خدا جو قسم سيد ڪائنات صلي الله عليه وسلم جي رحلت کان بعد ۾ حضرت علي سائين پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم کي تڙ ٿو ڏياري. چئو سبحان الله. ڇا خوش نصيب هٿ آهن علي مرتضيٰ جا جيڪي پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم جي پياري بدن کي تڙ ٿا ڏيارين. تڙ ڏيندي ڏيندي علي مرتضيٰ جو هيانء ڀرجي آيو ۽ عرض ٿو ڪري، منهنجا پيارا سائين، لولا انک امرتني بالصبر ونهيتني عن الجزع لانفذنا عليک ما الشؤون. چئو ته عليء جو فرمان سچو آ. ملان ڪوڙو ٿي سگهي ٿو پر علي سچو آ. چئو ته علي ملنگ ڪوڙو ٿي سگهي ٿو پر علي زبان سان ڪلمي پڙهڻ وارو پندرهين صدي جو مسلمان ڪوڙو ٿي سگهي ٿو پر علي. علي مرتضيٰ ٿو فرمائي سيد ڪائنات کي غسل ڏيندي چئي ٿو لولا انک امرتني بالصبر ونهيتني عن الجزع لانفذنا عليک ما الشؤون. او منهنجا پيارا نبي! جيڪڏهن تون مون کي صبر ڪرڻ جو حڪم نه ڪرين ها، ماتم ۽ پٽڪي کان نه روڪين ها ته مان تو تي روئي روئي پنهنجو پاڻي به سڪائي ڇڏيان ها. پر سائين مان مجبور هان جو تو تي روئي نه ٿو سگهان جو تون پاڻ جهليو آ. اما فاطمة الزهرا رضي الله تعالٰي عنها فرمائي ٿي، خدا جو قسم اگر توهان اهل بيت جي سيرت ۽ ڪردار کي ٻڌو توهان جي لونء ڪانڊارجي ويندي. اما فاطمة الزهرا رضي الله تعالٰي عنها فرمائي ٿي، ما زال من شم تربت احمد. ما زال من شم تربت احمد الا يشم مد الزمان غواليا صبت علي مصائب لو انها صبت علي الايام صرن لياليا. اما فاطمه سانئڻ فرمائي ٿي، منهنجي بابي جي عزت جي توهان کي ڪاٿي آ خبر؟ جنهن جو هٿ منهنجي بابي کي لڳيو آ، قيامت تائين انهن جي هٿن مان منهنجي بابي جي جند جي خوشبو نه ويندي. اما فاطمه سانئڻ فرمائي ٿي، منهنجو بابو الله کي پيارو ٿي ويو. صبت علي مصائب لو انها صبت علي الايام صرن لياليا، بابي جي جدا ٿيڻ جي ڪري مان تي ايترا ڏک ڪري پيا آهن جو جيڪڏهن اهي ڏک ڏينهن تي ڪرن ها ته ڏينهن راتين ۾ بدلجي وڃن ها. پر ته به اما فاطمه پٽڪو نه ٿي ڪري. منهنجا محترم دوستو! اڄ چون ٿا ته حسين جا قاتل قرآن جا حافظ ها. پر حسين جي دعا جي ڪري رب انهن ظالمن کان قرآن کسي ڇڏيو. حسين جي شهادت کان بعد ۾ حسين جي خانوادي مان دعا ٿي اچي، خداوندا جن حسين کي گهر کان بي گهر ڪيو آ، انهن کي قيامت تائين پنهنجو گهر يعني مسجد نصيب نه ڪجانء. ڇو ته دعا قبول ٿي وئي. ڏاڍيان چئو، حسين جو خانوادو دعا ٿو گهري. ربا! جنهن حسين کي مديني کان جدا ڪيو آ، انهن ظالمن کي قيامت تائين مدينو نصيب نه ڪجانء. چئو دعا قبول ٿي وئي. ڏاڍيان چئو دعا. حسين جو خانوادو دعا ٿو گهري، ربا! جنهن حسين کي ڪعبة الله کان پري ڪيو آ، انهن ظالمن کي قيامت تائين ڪعبي جو طواف نصيب نه ڪجانء. چئو دعا قبول ٿي وئي. حسين جو خانوادو دعا ٿو گهري، ربا! جنهن قرآن جي حافظ حسين کي شهيد ڪيو آ، انهن ظالمن جي سينن ۾ قيامت تائين قرآن نصيب نه ڪجانء، چئو دعا قبول ٿي وئي. حسين جو خانوادو دعا ٿو گهري، ربا! جنهن پيغمبر جي سنت جي عاشق حسين کي شهيد ڪيو آ، انهن کي قيامت تائين پاڪ محمد جي سنت نصيب نه ڪجانء، چئو دعا قبول ٿي وئي. قاتل پڌرا پيا آهن. دشمن پڌرا پيا آهن، ظالم پڌرا پيا آهن، خطن لکڻ وارا پڌرا پيا آهن. رڳو ڪنهن جي روئڻ تي بيوقوف نه ٿجو، ڪنهن جي اکين جي ڳوڙهن جي ڪري پنهنجي مذهب ۽ ايمان تي ڌاڙو نه هڻجو. روئڻ سان سچ ثابت نه ٿيندو آهي. يوسف عليه السلام جا ڀائر به ته رنا ها، نبي جا پٽ به ها، نبي جا ڀائر به ها، پر روئيندا پيا وڃن ته بگهڙ کائي ويس. ڪوڙا ها ڪن سچا؟ ڳالهايو ڇو نٿا؟ روئڻ سان حق ثابت نه ٿيندو آ، حق دليل سان ثابت ٿيندو. حق دليل سان ثابت ٿيندو، حق اصول سان ثابت ٿيندو، حق ڪردار سان ثابت ٿيندو، حق قرآن سان ثابت ٿيندو، حق نبي جي سنت سان ثابت ٿيندو، حق حسين ابن علي جي ذات سان ثابت ٿيندو. شل الله تبارڪ و تعالي اسان کي امام عالي مقام جي ڪردار کي زنده ڪرڻ جي توفيق عطا فرمائي. پيغمبر ڪريم فرمايو ته عورت ڏاڍيان قرآن به نه پڙهي. عورت ڏاڍيان قرآن به نه پڙهي. جيئن ڌاريو ماڻهو ان جو آواز نه ٻڌي. باقي اهي نوحا ڀلي چئي، گانا ڀلي چئي، مرثيا ڀلي چئي. پيغمبر ٿو فرمائي، لعن رسول الله النائحة والمستمعة، جيڪا عورت مرثيا چوي ٿي يا مرثيا ٻڌي ٿي ان تي پيغمبر ٿو فرمائي ته منهنجي الله جي لعنت آ. اگر امام جو عاشق آن ته امام جي سنت کي زنده ڪر، امام جي ڪردار کي زنده ڪر، امام جي گفتار کي زنده ڪر، امام جي عمل کي زنده ڪر ۽ امام جي زندگي تي نظر ڪري پنهنجو پاڻ کي به نقش قدم تي هلائي ڪري ان کي راضي ڪرڻ جو سامان مهيا ڪر. پيغمبر ٿو فرمائي جيڪو ڏک جي ڪري سينن کي ڪٽي ٿو مان محمد جو امتي ناهي. جيڪو ڏک جي ڪري سينن کي ڪٽي ٿو مان محمد ڪريم جو امتي چئو ته پيغمبر جو فرمان سچو آ. ڏاڍيان چئو پيغمبر جو فرمان. پيغمبر ٿو فرمائي، جيڪو ڏک جي ڪري پنهنجا ڪپڙا ٿو ڦاڙي، مان محمد جو امتي ناهي. جيڪو ڏک جي ڪري پنهنجي منهن تي چماٽون ٿو هڻي، منهنجو امتي ناهي. اچو مان هڪڙي روايت ٻڌايان، مون کي ياد ٿي اچي. مڪو فتح ٿي ويو، عورتون بيعت جي ڪري اچن ٿيون. سيد ڪائنات جي سامهون پيغمبر عهد ٿو وٺي، وٺندي وٺندي پيغمبر هي لفظ ٿو چئي. لا تلطمن خدا ولا تخمشن وجها ولا تنتفن شعرا ولا تشققن جيبا ولا تسودن ثوبا ولا تدعن بالويل او ڪما قال النبي صلي الله عليه وسلم. چئو ته پيغمبر جو فرمان سچو. ڏاڍيان چئو پيغمبر جو فرمان، ٻنهي جهانن جي سردار جو فرمان، حسين جي ناني جو فرمان، علي جي مرشد جو فرمان، فاطمه جي ابي جو فرمان، حسنين جي ناني جو فرمان، ڪائنات جي سردار جو فرمان، نبين جي پڳدار جو فرمان، رسولن جي مهندار جو فرمان، عبدالله جي لختي جي گهر جو فرمان، حليمه سعديه جي آغوش جي در يتيم جو فرمان، عبدالمطلب جي خاندان جي چشم و چراغ جو فرمان، امام الانبياء جو فرمان، خطيب الانبياء جو فرمان، رهبر انبياء جو فرمان، لواء الحمد جي صاحب ۽ سيد جو فرمان، منهنجو سائين ٿو فرمائي، لا تلطمن خدا. پاڻ ڪيا ڪن نه ڪيا، متان ڪاوڙجي وڃو. پيغمبر ٿو فرمائي، لا تلطمن خدا. لفظ نوٽ ڪيو، نه نڪرن ته مان ذميدار هان. عورتون بيعت ڪرڻ ٿيون اچن ته ڪلمو پڙهائي ته سائين مسلمان ٿيون. پيغمبر فرمايو، اسلام پوء ايندو، اڳ ۾ مان سان وعدو ڪيو ته ڏک جي ڪري منهن تي چپاٽون نه هڻندؤ. چئو ته پيغمبر جو فرمان سچو آهي. پيغمبر ٿو فرمائي، لا تلطمن خدا، ڏک جي ڪري منهن تي چپاٽون نه هڻجو، ولا تخمشن وجها، ڏک جي ڪري منهن تي رانبوٽا نه پائجو، ولا تنتفن شعرا، ڏک جي ڪري وار نه پٽجو، يعني مٿي ۾ ڌوڙ نه وجهجو. پيغمبر ٿو فرمائي، لا تلطمن خدا ولا تخمشن وجها ولا تنتفن شعرا ولا تشققن جيبا. پيغمبر ٿو فرمائي، ڏک جي ڪري گريبان نه ڦاڙجو، ۽ هي ٻڌو، ولا تسودن ثوبا. پيغمبر ٿو فرمائي، ڏک جي ڪري ڪاري رنگ جا ڪپڙا نه پائجو. پيغمبر ٿو فرمائي، تلطمن خدا ولا تخمشن وجها ولا تنتفن شعرا ولا تشققن جيبا ولا تسودن ثوبا ولا تدعن بالويل. چئو ته پيغمبر جو فرمان سچو آهي. ڏاڍيان ته چئو پيغمبر جو فرمان چئو سچو آهي. منهنجو سائين ٿو فرمائي، ڏک جي ڪري ڪپڙا نه ڦاڙجو، منهن تي رانبوٽا نه پائجو، مٿي جا وار نه پٽجو، پنهنجو گريبان چاڪ نه ڪجو، ڪاري رنگ جا لٽا نه پائجو ۽ جاهلن وانگر رڙيون به نه ڪجو. پيغمبر جا فرمانبردار به پڌرا آهن، بي فرمان به پڌرا آهن. الله تبارڪ و تعاليٰ فرمايو ڪلام مقدس ۾، ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا. جيڪي ماڻهو منهنجي رستي ۾ جان ڏئي ڇڏين انهن کي مئل نه سمجهجو، شهيد جيئرا آهن. شهيد رب ٿو فرمائي، جيڪي ماڻهو منهنجي رستي ۾ ماريا وڃن انهن کي مئل نه سمجهجو، اهي جيئرا آهن. پر انهن جي زندگي توهان کي سمجهه ۾ نه ايندي. الله ٿو ڄاڻي ته انهن جي زندگي ڪهڙي آهي. الله تبارڪ و تعاليٰ فرمايو پنهنجي ڪلام مقدس ۾، ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات. جيڪي ماڻهو منهنجي رستي ۾ صرف. سر ڏئي ڇڏن ۽ انهن جي گردن ڪپجي وڃي، ڪسجي وڃن، انهن کي مئل نه چئجو. اهي جيئرا آهن، پر توهان کي خبر ناهي. رب ٿو فرمائي، ولنبلونڪم بشيء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين. رب ٿو فرمائي، مان توهان کي آزمائيندس ته ڪيترو ايمان اٿو، ڪڏهن ڀؤ ڏئي، ڪڏهن بک ڏئي، ڪڏهن مال کسي، ڪڏهن توهان جي جانين کي قبض ڪري، تڏهن توهان جي ٻنين کي ڀيلي مان توهان کي آزمائيندس ته خبر پئي ته توهان ۾ مڙس ماڻهو ڪهڙو آهي ۽ لٻاڙي ڪهڙو آهي. منهنجا محترم دوستو! هي محرم مهينو صبر جو مهينو آهي. هي محرم جو مهينو صبر جو مهينو آهي. هي محرم جو مهينو ايمان جي تجديد جو مهينو آهي. هي محرم جو مهينو عبادت جو مهينو آهي. هي محرم جو مهينو امام عالي مقام جي سنت ۽ ڪردار کي زنده ڪرڻ جو مهينو آهي. هي محرم جو مهينو غيرت ۽ ضمير ۽ دليري واري ڪردار کي ميدان تي نروار ڪرڻ جو مهينو آهي. منهنجا محترم دوستو! هي پٽڪو ڪاٿون شروع ٿيو؟ پيغمبر ته ڪونه ٿيو آ، صحابه ته ڪونه ٿيو آ، آل رسول ته ڪونه ٿيو آ، اهل بيت رسول ته ڪونه ٿيو آ. جڏهن امام عالي مقام جو سر مبارڪ يزيد جي درٻار ۾ پهتو ته پهريون پٽڪو يزيد جي زال ڪيو آ. پهريون پٽڪو يزيد جي زال ڪيو آ ته هاء حسين يا حسين ائين ڇو ڪيو آ؟ اهي انهن جا مريد آهن سڀ. انهن جو نسل هلندو ٿو اچي اڃا يزيد جي اولاد خاندان وارو نسل. امام جا عاشق ائين ناهن. قرآن کي پڙهو، قرآن کي سمجهو، قرآن تي عمل ڪيو. امام عالي مقام جي سيرت ۽ ڪردار تي هلي ڪري الله کي راضي ڪرڻ جو سامان مهيا ڪيو. الله تبارڪ و تعاليٰ اسان توهان سڀني کي حق ۽ صداقت جي سمجهڻ ۽ عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. مان جيڪو چيم الله تعاليٰ قبول فرمائي. وآخر دعوانا ان الحمد لله رب العالمين.